أبحريا نتايريا يدناس لاص الفرح ذي صغدا مقران راه يليدنا فافيس لطفي ولا نيدنا حزل فلاك تنمرت مقاتي مي درزت غير غورنا فيليسيتاسيون اتزليت إنك تسعدي تمر بواحد إن شاء الله تينا راه تجاوينا ثياب يستباس أزول ثيل أسلامين أزول فلاوني بربر تلفزيون كنت بدي سوالين ضغا ثنميرث في العرضة ثنميرث يعني في فوفوذا قيد في كذاك ضغا فوالا ثاني نقول دواسي ساكن النهضره كني ونزمان قالنا نديو كني غادي لي ضغا اون ا توني سور نوتر بارول ضغا ثلاثه ساكينيا et on espère bien que l'émotion qu'on a soufflé dans la chanson تلحق هي لمداني ذا شي شنو طيري السلام ان تو كاينين ولا يلحق غيد ثورا نكمل اول فلاس ودروح ضا وحدك معاك هكا صديقك فوزي أزول فلاك أزول ثيليا تنميرت في الميتاسيون سينا تنميرت يعني مثلا لطفيا دونك كني جي لو بليزير داكومباني كيرد كتزلي تاكيني لطفيا دونك سينا تنميرت في العراضين صديقنا فوالا دونك يساولي نيد serait-il possible d'accompagner تيزلي تاكيني أسن نلحق لي كولورين لي نوطاكين داك لوني ça serait un plaisir. Du coup, donc, Nikid avec un tableau surréaliste. Voilà. دايني ولات ورد على المسلي فلاس كان عائلة. هذا حريا نتايريا تزليت سان سينجل غير تزلاتين إلى دوغو ضفسيا دونك الألبوم ثيلوفا مازالون في غارة كومبليتمون دونك كاين المسلي سنات نضيد السفوق يوث باسكو راه ثليث لي زالبوم تكفى دونك هذه فا كومبليتمون وري الحويراتاس ناضنينا وستكدارا هي التزليت ازاليس اكن اقلاق يبضد واس نو بحريا نتايا زيت الحين نتايا شي سيوره شي خمن الموسيقى دونك ازاوان المسلاي شطح فلاس تزليت قالوت. Oui, donc je suis l'auteur-compositeur du titre, bien sûr, et c'est un titre que j'ai inspiré d'un vécu qui est propre à moi, donc ça parle d'une relation toxique. Mais ça parle plus exactement d'une relation toxique. C'est un thème بالك قليله كاينين غادي تمسلاينا في لا ريلاسيون توكسيك ديال 12 سنه خاطر سمحي ماشي قليل وني تمسلاينا في لي ريلاسيون توكسيك ديال 30 سنه مي بلوتو ارغازن يتمسلاينا فياكيا نكونوا انا لابيتود تلاوين كيفون لي فيكتيم كنتي كتمسلاينا طاس عارف كاين تو كذا يجي جبزن ديال الزليت لابيتود تلاوين هضر داك نعيشوا ريلاسيون توكسيك يخدعي خدمي ناير en fait الخداع اكو لا ريلاسيون توكسيك صافي سي با باغي تو تافي مي اون جينيرال لا ريلاسيون توكسيك تام توسيك تشكاين سيكس دونك اون غير نتسرد كلش في اللون ما كاين فوالا داب ارغازن يي سيكسبريم با طاس غاف لو سوجي ياكي دونك اون دي شوز particulière ديزيتاكي ذاياكا ما كان بوكو بلوس نتوالي الخدعه نتوالي ديال لي تاميكس لينا في ثايرين سوا سي بوزيتيف الحماده فوالا كليه نتوالي داني حث يتيلي الخدعه يتيلي مي عندها يتما امذان كضوايض مخالفا بون يا يو دي تيتر كامل اللي ربح يخدم مخالف سي توكسيك اوسي سي une relation toxique mais sinon donc كتوالي داك une relation toxique par rapport à مقارنه كني الخدعه شو c'est plus dur c'est en fait ça a de l'impact quoi ça a de l'impact كثر quelque part دايما حث حلفات شويه j'ai pu peut-être exprimer le ressenti à travers un texte, une chanson et un tableau. انتو كيتبان داك تحوزاك مليح باش تصوضت خمضاد تيزليت شهور ديال حلفان دونك فريمون اون لو ريسون ا ترافير لو تيكست اي لو سيناريو يتخدموا كتشيني هذا دونك اون فوا فريمون ليموسيون انك ديال الكليب دونك اون فوا فريمون كن سا تا افيكتي اتاز هاث جو في دير plutôt j'ai essayé d'exprimer la profondeur des émotions quoi ما كاين واحد même ديال l'image ما نتولي ديال ليزيماج داني بالك داني الا يوني مكادي يفهم
مثلا يل الحاجه كندخلني ساعه ان سونس امثاقي لا نتوالي سمحيه باغ اكزومبل امثاقي اسنيه دونك يا الفنار يلا des objets donc qu'on oui vénère. Il y a le sablier, il y a un ruban rouge, une marionnette et un miroir brisé. Donc et les objets en tout cas c'est chaque objet et ça signifie une certaine situation dans cette histoire quoi. Voilà, donc Inch'Allah, le message il va bien être transmis. En fait, c'est la devise de chaque artiste, mais Mick Sawad, il a pu transmettre l'émotion à travers son art. Je vois que c'est la devise, donc on espère bien qu'on sera à la hauteur. Voilà. Tu es satisfait avec le travail que tu fais? ما نخدم ثغاوسه ومن بعد ما ندفع ماشي كيف دونك سيدي ما نخدم هكا نالو كان هكا يدفع داك honnêtement le titre guinéen c'est un titre que j'ai écrit en 2018 ça fait 6 ans de ça سنين guinéen donc اتصل شو علي ديلانس durant les 6 ans guinéen اتصلت له فيها un gars il y a eu déjà d'une part un travail de la réflexion sur le côté arrangement, sur le côté on a fait des essais après avec le temps on a changé, j'ai changé pas mal de choses. Après on a un artiste c'est celui qui avant سيتاوي ثيموسني وين جديد هنا الكليه et تيزمير هذه عقلي مانيس وهذه سيني مانيس encore plus musicalement. La composition quand on compose on écrit on transmet tout simplement ce qu'on ressent ça guide الحاجة mais من نروح sur le côté arrangement le côté l'image qu'on veut donner la couleur en fait c'est la couleur de l'œuvre ça demande de la réflexion et ça demande une certaine maturité musicale si je peux dire ça. Durant les 6 ans, bon, après, il y a eu des petits obstacles ونصوت رانا وكني غادي نخدم مارن مي نقارن دي ثواغي ثقيل الصلاح الور هاث وكورنني كي دي لنا كني باش نقدر واش ساكينيا دونك ثقيل الصلاح يقلا وياكيا هانكا نزمر نصوت دايني ان فاكنا تي نترونسميتيا دونك جو بونس كو بور موا نكي هاث كيقارن ثاوش تاكيني وقبل دفا ثلاثه يلاو اوكي مي سقمي دفا كثورا ما بارتيان بلو الا بارتيان اي وذا رايسلن دونك نكيني هاث يمي ثلاثه يلاو توقنا هاث سوين خدمه مي صارت توجور يونادي طلايرزات اون فيت ماشي داكي نحبس اسمها ثاكيني سي اون اوفر عندها نخمد الحاجه ابري نرزت جو دوا فير ميو شو اوبليجي مي دغا ثوري مي دفا ثوا لا كنا ندقل انا وانا كنقارن كنيا دونك يا ليونا هاث نتي دوينا رايس لنا راه يزمرنا دي فكا رايس دي لافرا غينيا اسكو ثلها ناو ثلها تكاتيزي شو حنسو تاس ان سوجي فشونس مسلايا راه تاس اي نكيسنا كزاك كنت تري بيرفكسيونيست دونك دونك كنيلا et je pense Ford à la hauteur de la personnalité. Donc j'assume mes propos artistiquement parlant et les émotions et les sentiments c'est le tableau نفوزي انا مسلاي شي طاح فلات اكندنا دونك كنت نسفهم راه طاس كلي ولا تيفهم كني يبغى كلي ولا ثوالي كنت لا ثمور لي انس اش يمكن سامي تقصي شحال تفضل ديك الطابلو ينا تما كنت ولا كان سنين سور بلاصي تواخدم زعما دينا اون اور دمي كنيا نفوكي سيت en plein tournage. En plein tournage. Donc, ils sont vraiment en plein tournage. En direct. Plein tournage, exactement. Dans un décor inhabituel avec Nizma Dimer. J'ai l'habitude de travailler. Comme quand je ailleurs à l'extérieur. Généralement, c'est des œuvres murales sur des murs. Donc, du coup, je suis un chevalet. Donc,
نقيد ان شيفالي نخميث قوم كان inhabituel كنيدني هاكن en pleine forêt. Voilà, donc خما الطابلوني كيدني هكا une heure et demie. Donc on a choisi un travail surréaliste. Donc qui marche avec le thème تجلس Mess Lotfia et qui marche avec le titre d'Iran. Donc on a essayé de marier le tableau guinéen à la حسب التسجيل. Donc j'imagine que les racines تزليت plusieurs fois تعرضوا تفهموا نغات تدرض ثغاوساني خاصمو تدير دارات تدرض سور بلاص باش كتزميرض تخمض الحجره يدون راه يفغن في الزليت. Cependant وزري غير هذا الشيء تخدم غير مين اللي سور بلاص. D'accord. C'était de l'improvisation. Voilà, c'était de l'impro. نيك لطفي شاد خدميتوني غاس انا سور بلاص نوالي. je vais étaler les outils داك لا ويمرني هذا l'inspiration هكذا. Voilà, donc كندير c'est un travail surréaliste. Donc ميالك la réalité نقلنا voilà يخلفك la réalité. Donc c'est plus de l'abstraction, c'est du surréalisme pur et simple. Donc elle peut être expliquée de maintes manières. Donc il y a اليوم اكنسي هو رد ديكورتيكي هذا شو قلنا ندخل فوالا امتزلي تاكي داير اليوم كاين لاني حلفانيس هادي غرا ما تزليت ما تفلويت فوالا دونك لا ثغاوسي وين ذا الطابلوني كفانن فوالا دونك الا يكنيا يا لو فيد لو نيون يا اون تير ديزيرت كنيا عندها مغين كرا يسكلا اوكي اسكلو كرا فوالا كرا يسكلا هكا دونك une figure dans l'espace voilà une figure زعما دينا ذو ذم la personne enfin le sujet c'est le sujet exact peut-être c'est l'âme de la personne ما رثعش la relation toxique تضاعوا ندات الى كيهني ديال قد دي فوا حتى انا كاسيهني دي فوا كيتسمى طاح لا بيرسون هذا ستيلو من طاح يا حكاكه مشارمي يقدو ساعات كثير لكن السيولتي ماس فوزي باش كدي يشبح الكليب سلطابلو ياكي oui donc l'œuvre est tellement tellement le ressenti et l'émotion que j'ai eu pour le titre l'importance que j'ai donné voilà لكن ذروس ميلا ذا وال كان رايلين ديك صناد لا ميلودي دونك داني ما كني فغير ان شاء الله داني ورا دو ترو بروجي عندها ذي كوين راه الخدمه ذا الزوال ماشي انا زوال رايلين ديك سي دو ميلونجي لي زار دونك هذا ساكينين نخدم لا بانتور ازكا بالك سي لا دونس كوربوريل وايضا c'est ça va être bon peut-être dans un spectacle il y aura une chorégraphie du théâtre donc وين يوفن ازوانا كيني لها هي وانا هذه رز ثيليسانيا دونك بيرسونيلمون ذنك حملنا درز هذه رز ثيليسا دغا الها هذه رز يوم ثيليسا غير الفنك ضوايض غير لي زار دونك سي بارابور ا سا سي كاين دوسا كثير جو بونس فير سيريريت ما تشفى سمين ملال ناخذ اش تراجع صوت تسعيد تاروض تخدم لي كومبوزيسيون اش تراجع يوكنا تسوفر نضيد وفيغار الخدمه شفيها تري تري بيان نضيد وفيغار الخدمه كان هكا ما الا خدمه فريمون ذي سمي وذا الفني دونك الا قد يبان دون فاصون عندها غادي يتواخذ مليح نا ولاش جو كومبرون فرجينا كي فرجا داير با ça fait plaisir كيمدنا سي لا دوفيز ما الا خاطر كنيفغو لينك ذا عرض كان يعرضها باش غنمسفهم شغل جو شوي جامي ساتيسفي 100% سوينا راه الخدمه اي سوينا راه الخدمه غاكنيا راه سور اون ايدي اترافير يمذانن دا شو راه دايرين لو روتور راه دايرين راه تسعو كالك بار ان روبير هاث اون ايدي pour perfectionner pour faire mieux y aller sur l'excellence donc اكيد هذاك سي فري عرضها ما كاين
en fait l'état d'esprit il est j'ai écrit sauf j'ai essayé j'ai fait de mon mieux ايوا كاين كان هذا عرضه غتسوضها غينبغي كاين غادي الدنيا و كيقارن سي لو احلفوني يتسمى هذه حسيون c'est la juste valeur نحلفوني voilà donc à la hauteur la douleur نحلفو en tous les cas à la hauteur du sentiment يتحلفا متخمض la composition لا متخمض تزليتها